السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിലെ 4ാമത്തെ മജ്ലിസിലാണ് നമ്മളുള്ളത്. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസാക്കി നമ്മുടെ ഈ മജ്ലിസിനെ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ സ്ഥിരമായി പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്, ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാവരുടെയും സർവ്വ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. രോഗങ്ങൾക്കൊക്കെ ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. കടങ്ങളുള്ളവർക്കൊക്കെ നീ വീട്ടിൽ കൊടുക്കണേ റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല സൗകര്യമുള്ള വീട് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട് അല്ലാഹു. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽപ്പെട്ട പലരുടെയും മാതാപിതാക്കൾ, അനുജന്മാർ, ജ്യേഷ്ഠന്മാർ, സഹോദര സഹോദരിമാർ, അല്ലാഹു എല്ലാവരുടെയും ഖബർ ജീവിതം റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്, സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരെ ഞങ്ങളെയൊക്കെ നാളെ ജന്നാത്തുൻ നഈമിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. ഇലാ ഹളറത്തി സയ്യിദിനാ വ നബിയിനാ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം وإلى حضرات أهل الخير كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. استغفروا ربكم إنه كان غفارا. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. يا حي يا قيوم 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 يا حي يا قيوم
يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم حسبنا الله ونعم الوكيل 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 اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മുടെ മജ്ലിസിനെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാവരുടെയും ഖൈറായ മുറാദുകൾ ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹുവെ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൻ്റെ ദിക്റുകളുടെ സ്വലാത്തുകളിലൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള സർവ്വ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ, വീടില്ലാത്ത എത്രയോ ആളുകളുണ്ട് റഹ്മാന്. സ്വന്തമായ എല്ലാവർക്കും അനുയോജ്യമായ വീട് നീ നൽകണേ റഹ്മാന്. നീ നൽകണേ അല്ലാഹ്. അസുഖങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, ക്യാൻസർ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവെ, നീ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. എത്ര വലിയ മാരകമായ അസുഖമാണെങ്കിലും നീ ശിഫയാക്കണേ റഹ്മാൻ, നീ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. എത്രയും പെട്ടെന്ന് ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ, അത്തരം മാരക അസുഖങ്ങൾ കൊണ്ട് ഞങ്ങൾ ആരെയും നീ പ്രയാസപ്പെടുത്തല്ല, പരീക്ഷിക്കല്ല റഹ്മാൻ. അല്ലാഹു, ഈ പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിൻ്റെ മുഴുവൻ ശ്രേഷ്ഠതകളും മഹത്വങ്ങളും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാൻ. അല്ലാഹു, നീ ആദരിച്ച മാസങ്ങളെ ആദരിക്കാനും അല്ലാഹു തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാൻ. അല്ലാഹുവെ, മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ റഹ്മാൻ. അല്ലാഹു, മക്കളില്ലാതെ എത്രയോ ആളുകൾ വിഷമിക്കുന്നുണ്ട് റഹ്മാൻ. എല്ലാവർക്കും സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാൻ. വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകണേ അല്ലാഹ്. കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, ലക്ഷക്കണക്കിന് രൂപ കടമുള്ളവർ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവെ, ചെറിയ സംഖ്യകൾ കടമുള്ളവരുണ്ട്. എല്ലാവർക്കും നിൻ്റെ ഖജനാ വിശാലമാണല്ലോ റഹ്മാൻ. എല്ലാവരുടെയും കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാൻ. നിൻ്റെ സഹായം അവർക്ക് നീ നൽകണേ റഹ്മാൻ. ഞങ്ങൾ ആരെയും കടക്കാരായി നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാൻ. അല്ലാഹു, മരിക്കുന്നതിന് മുമ്പ് പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. മദീനയിൽ സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നായുള്ള മരണം നൽകണേ റഹ്മാൻ. ജോലി സംബന്ധമായ പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു, എല്ലാവർക്കും നല്ല ജോലി നീ നൽകണേ അല്ലാഹ്. ഉള്ള ജോലികളിലൊക്കെ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങളും തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കിക്കൊടുക്കണേ റഹ്മാൻ. അല്ലാഹു, വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്നും കാക്കണേ റഹ്മാൻ. അല്ലാഹുവെ, സർവ്വ മുസീബത്തുകളിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാൻ. അല്ലാഹുവെ, മഹാന്മാരുടെ മദദ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാൻ. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്, അവർക്കൊക്കെ നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മത്ത് നൽകണേ റഹ്മാൻ. കഴിഞ്ഞ മജ്ലിസുകളിലേക്ക് എത്രയോ ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്യാൻ പ്രത്യേകം ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്, കമൻറ്റിലൂടെ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു, എല്ലാവരുടെയും ഉദ്ദേശങ്ങൾ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളുടെ എക്സാമുകളിൽ ഉന്നത വിജയം നേടാൻ ഇമ്പ്രൂവ്മെൻറ്റിന് കൊടുത്തിട്ടുണ്ട്, അത് മാർക്ക് കൂടിക്കിട്ടാൻ ഇങ്ങനെയൊക്കെ പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവെ, എല്ലാം വിജയത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വലിയ വിജയം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങളെ സഹായിക്കുന്നവരുണ്ട്. എല്ലാ ദിവസവും മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് വേണ്ടി ചോദിക്കുമ്പോൾ നൽകുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. ഉള്ളത് വെച്ച് ഏതെങ്കിലുമൊക്കെ ദിവസം നൽകിയവരുണ്ട് റഹ്മാനെ. എല്ലാവർക്കും ചെറുതും വലുതുമൊക്കെ നൽകിയവരുണ്ട്. അല്ലാഹു, എല്ലാവർക്കും നീ വലിയ സഹായം നൽകണേ റഹ്മാനെ. അവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരെ ഞങ്ങളെയൊക്കെ നാളെ ജന്നാത്തുൻ നഈമിൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഫദ്ലിഹി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.